مان هن جي ماء آهيان، شگر جي مريض آهيان، مان رات ڏينهن روئيندس پنهنجي پٽ لاء. مان پنهنجا حال ڪيرائي ڇڏيان ٿي. هڪڙي مان بلڊ پريشر جي مريض، ٻي مان شگر جي مريض. ابا اسان توهان ڏي هڪڙو عرض ٿا ڪيون. اسان جي مدد ڪيو. منهنجو ڇوڪرو ويو هو امتحان ڏيڻ سانگهڙ ضلعي ۾. جي بابا. پوء اتي جو هي ڪرونا برونا ٿي ته مان هن کي اتي ويهاري ڇڏيو. مان چيو تون اتي ئي ويٺو رهه، تون هيڏي نه اچ. هو پنهنجي زمين ٿوري گهڻي سنڀاليندو هيو. ابا منهنجو عرض ٻڌندو وڃجان، غور ڪري ٻڌجان. منهنجو ڇوڪرو ٻيا هو به منهنجا پٽ آهن سمجهه غير نه آهن. انهن سان گڏ هي ڪتو پيان ٺاهڻ جو موٽيا آهن ڇوڪرا، ڇوڪرا وچ ۾ کنڀجي ويا آهن هليا. چارئي ڇوڪرا کنڀجي ويا آهن. پٽ اسان کي اهو ئي ٿا ٻڌائين، وڃون ٿا پير ملهار ٿاڻي تي ته چوندا ڪنڊياري وڃو ته وڃون ٿا ڪنڊياري ته چوندا سنڌڙي وڃو. معنيٰ اسان جو ڪو فرياد ڪونه ٿو ڪري. ته توهان جو شڪ ڪنهن تي آ منهنجي امان، ڪنهن تي شڪ آ توهان جو؟ ابا اسان جا وچ ۾ کنڀجي ويا آهن، هاڻي اسان شڪ ڪنهن تي نه اسان جو ڪنهن سان آهي دشمني آ، نه اسان جي ڪنهن پالٽي ۾ آهيون، نه اسان جي ڪا اهڙي ڪنهن سان دشمني آ، اسان غريب ماڻهو پنهنجو آڻيون کائون ٿا ادا. نه اسان به ڪنهن جي صحافت ۾ آهيون، نه ٻي ۾ آهيون، نه ٽين ۾ آهيون. ٻارهين ڪلاس جا پيپر ڏيڻ ويو هو، اتي جو ٿي ڪرونا ته چيومانس مان چيو تون ڪرونا جو ٿي آ ته تون چپ ڪري اتي پنهنجو ويهه ٿوري گهڻي زمين سنڀالي کائو، هيڏي نه اچ. مان ان جي ڪري پنهنجو پٽ اتي ڇڏيو. آء هتئون جا ڪراچي جا ڇوڪرا ادا ويا آهن. اسان جا پنهنجا مائٽ ويچارا هتي هودي ڪندا آهن، ويچارا مزوري اهي ڇوڪرا مزوري ڪندا آهن. هتي سائين ڏاڏي تصويران ڪڍندا آهن، شناختي ڪارڊ جي فوٽو ڪاپي ڪڍندا آهن ادا هتي. جي جي. هتون جا ويچارا جو ويا ته هي چار ڇوڪرا ويا گهمڻ جي بهاني سان ته بابا ٽڪ ٽاڪ ٿا ٺاهيون هلو اتي. هي جو ويا آهن سانگهڙ، سانگهڙ کان موٽيا آهن وچ ۾ کنڀجي ويا آهن هليا. ويا آهيون پيرمل چئي ٿي ڪنڊياري ٿاڻي تي وڃو، ڪنڊياري ٿاڻي تي ويا آهيون اهي چوندا سنڌڙي ٿاڻي تي وڃو معنيٰ اسان جو ڪو پوليس ڪيس کڻي ئي نٿي، ڪا پوليس اسان کي سرد نٿي ڏئي ادا. اڄ ٽيون ڏينهن آ، نوجوان ڇوڪران جو ٽيون ڏينهن آ، اسان کي اتي پتي جي خبر نه پئي آ ته بابا ڪٿي آهن، ڇا آهي، ڀلا پوليس کڻي يا ڪير به کڻي، اسان کي پتو ته ڪٿان ملي نه ڀاء. ته پنجون ڏينهن آ، 5 ڏينهن ٿيا آهن، مان ڇوڪري سان اڳ ۾ ڳالهايو آ، چئي پيو امان پنهنجي زمين تي ويٺو آهيان، زمين ٿو سنڀاليان، ان کان پوء نمبر بند ٿيو ته نمبر اون ئي ڪونه ٿيو آ ڀاء. اڇا. منهنجي ڇوڪري سان منهنجي ڪال نه ڳالهه نه ٿي آ. هي ڇوڪرا ڪراچي کان ويا آهن اتي مزوري ڪندا ها. ڪراچي کان ويا آهن اتي هي گهمڻ ويا آهن. ظاهر آ جا زمين کڻي ويا جا آسمان کڻي ويو ڪاٿئون خبر ته پئي نه. مان هن جي ماء آهيان شگر جي مريض آهيان مان رات ڏينهن روئيندس پنهنجي پٽ لاء. مان پنهنجا حال ڪيرائي ڇڏيان ٿي. هڪڙي مان بلڊ پريشر جي مريض ٻي مان شگر جي مريض. هو به منهنجا ٻچا آهن، هي نه ٿي چوان ته هو پرايا آهن، هو به اسان جا ٻچا آهن. چار ڇوڪرا کنيا آهن اسان جا. ڪري ڀلا پوليس به اسان کي ڪاٿي پتو ڏي نه ڀاء.